بحق سیدہ سلام اللہ علیہا۔ بس ٹھیک، کوئی نہ۔ التماس دعا برائے حجت خدا امام زمانہ علیہ الصلوٰۃ والسلام۔ ما شاء اللہ، لا حول ولا قوۃ الا باللہ العلی العظیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ ابن الحسن علیہ السلام صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا ومعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا صاحب الزمان ادرکنا ولا تہلکنا بحق جدتک سیدہ فاطمۃ الزہرا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا کاشف الکرب عن وجہ الحسین علیہ السلام، اکشف کربی وکرب المؤمنین بحق اخیک الحسین علیہ السلام۔ یا باب الحوائج، یا حجاب ام المصائب، ادرکنی فی سبیل اللہ بحق۔ مالک عبادت قبول فرما، نیک حاجات پورے فرما، جو مریض ہن صحت عطا فرما، جو قیدی ہن رہائی عطا فرما، مومنین دے گھراں دی، ٻچاں دی، پرداں دی حفاظت فرما، عزاداری دا سلسلہ ہر مومن دی نسل اچ قائم و دائم فرما۔ آمین آکھو، کجھ نہیں تھیندا، مولا خیر کرے۔ جیڑھی اے دعا قبول تھیندی ہے نا، جیکوں پتہ نہ ہووے، میں ݙسیندا پیاں، دعا آمین نال قبول تھیندی۔ کیا خیال ہے جی؟ اے جیڑھی تساں آمین آہدے ہو، پتہ نہیں کیڑھا مومن ہے جیندی آمین آکھݨ نال دعا قبول تھی۔ اس واسطے آمین دی کوئی کنجوسی نہ کیتی کرو بھئی او آہدا ٻیٹھے تے میں کیوں آکھاں۔ اپݨی دعاواں کوں دل اچ گھن کے دعا منگی کرو۔ جتنیاں نیک دعائیں مالک پوریاں فرماؤ۔ جتنے مومن مریض ہن مالک صحت عطا فرما۔ ہاں، وقار خان کوں مالک صحت عطا فرما۔ ظہیر کوں مالک شفا عطا فرما۔ بی بی the عزت دا صدقہ کائنات وچ کوئی مومن ݙکھا ہے، بیمار ہے، مالک ترس فرماوے۔ سیدہ دا صدقہ بانیان دا مالک خرچ قبول فرماوے۔ بانیان کوں مالک ڈھیر رزق عطا فرماوے۔ جتنے عزادار مولا دا ذکر کریندن، مولا کہیں دا محتاج نہیں۔ عزاداری دا سلسلہ ہر مومن دی نسل اچ قائم و دائم ہووے۔ لکھاں دی ہکا دعا ہے، وارث دا ظہور ہووے، مالک زیارت دے قابل بݨاوے۔ دعائیں دی قبولیت واسطے صلوات پڑھو، اللہم۔ صلوات تاں ایویں پڑھدے پئے ہو بھئی تیں بس چکر ہوݨ میرے۔ محمد و آل محمد۔ توجہ ہے؟ تساں تھوڑے کوئی نہیں وے ٻیٹھے۔ اے تساں تھوڑے وے کوئی۔ اگر تساں سݨو ڳالھ کوں تے سمجھو ڳالھ کوں تے وت اڳاں ونڄ کرو تاں تساں ڈھیر سارے وے۔ تے کم دی ڳالھ اڳاں ضرور کیتی کرو۔ مالک زندگی کرے۔ ہاں، ٻیاں کتھائیں نہ کرو تاں گھر ونڄ کے بندہ جیلے چلھے تے ٻاہندے اتھائیں ڳالھ چا کرے۔ بھئی امام دا ذاکر کے پیا آہدا ہے؟ ہر گھر اچ کتنے بندے ہوسن؟ 5، 10 تاں ہوسن ہی سہی۔ ہݨ ولا تساں ݙسو، ہک نال جو اڳوں 10 سݨن وت، اے کم ہزاراں تے پہنچدے یا نہیں پہنچدا؟ تے وت جیڑھی چنڳی ڳالھ ہوندی ہے، اوں کوں اڳاں ٹورا کرو۔ بنداں دی کجھ عادت ہوندی ہے بھئی گندی ڳالھ ݙسیندن، چنڳی نہیں ݙسیندے۔ کوئی بندہ نماز پڑھدا پئے تاں نہیں ݙسیندے، کوئی چوری کرے تاں سݙ سݙ کے آہدن، پتہ ہی وے۔ کوئی سݨدے پئے ہو یا نہیں؟ میکوں مولا دے پاک ممبر دی قسم ہے، کہیں دے پٹݨ رڑݨ نال کجھ ہی نہیں تھیندا۔ جݙیں بندے کوں عزت مقام ملدے، اوندے اچ کوئی ڳالھ ہوندی ہے۔ جݙاں بندے کوں زوال آندے، وت ہی اوندے اچ کوئی ڳالھ ہوندی ہے۔ مطلب کوئی بندہ آکھے بھئی اساں کہیں کوں شور مچا کے تے کہیں کوں ڈاؤن کر ݙیسوں، جرات ہی نہیں کہیں دی۔ جیکوں اللہ بلند کرے، کون ڄمے جیڑھا اوکوں ڈاؤن کرے؟ اے جیڑھے چپ ٻیٹھے ہو، متھا ݙے سڳدے ہو اللہ نال؟ معلوم تھیندا مقابلہ کرو ہو بھئی تساں۔ بھئی اللہ جیکوں عزت، زوار منیر دی مجلس 17 اگست۔ جی، تے میں تاں وت ہوندا ہی ہوندا ہی میں سمجھو۔ او تاں بانی وی لکھ کھڑا ہے نے۔ کیا خیال ہے جی؟ اے سارے علاقہ جو ہے اپݨا جی، اپݨا گھر جو ہے جی، تے اس دے وچ کوشش ہوندی ہے۔ جیڑھا بندہ پیار نہ کرے تے اوندے نال کرو، اے ہی ظلم ہے۔ تے جیڑھا کرے تے اوندے نال نہ کرو، اے ہی ظلم ہے۔ کیا خیال ہے؟ جیڑھا مومن جو ڈھیر پیار کریندے، اوندے نال سب کوئی ڈھیر کرنا چاہیے۔ تے ویسے تاں ہر مومن نال پیار کرنا چاہیے، 14 دی وجہ توں۔ ٹھیک ہے نا سائیں؟ ہاں، کیونکہ ساݙا مرکز تاں 14 نا سائیں، اساں کٹھے تاں اتھائیں تھیوݨا ہے۔ تے ول جݙاں ہائیں ہکے بوہے دے نوکر، بس ہک ٻئے دے آنے کیئں کڈھݨے۔ کوئی جاڳدے پئے ہو یا نہیں؟ میں آہدا رہنداں، کوئی چھوٹی موٹی کوئی ناراضگی کہیں تے ہووے ہی سہی نا، تاں حسین دے صدقے معاف کر ݙتی۔ نواݨی آلیاں دے واسطے معاف کر ݙیندے، بھئی اے ٹرین تے میں معاف کیوں کرنا، حسین دے صدقے نہیں کر سڳدا۔ کوئی سݨدے پئے ہو یا نندرو؟ او جی ڈھانڈلے میݙے کول ٹرین تے بس میں معاف کر ݙتے۔ ڈھانڈلے دا منہ ݙیہدا ہے، شبیر دا نہیں ݙیہدا۔ وت انہاں تیکوں ݙیوݨی کا شے نہیں۔ حسین دے صدقے توں ݙکھ برداشت کر تے معاف تاں کر، اوندے بدلے اتنا ملے جو سنبھال ہی نہ سڳیں توں۔ کوئی سݨدے پئے ہو یا نہیں؟ ہاں، مولا تہاکوں محفوظ رکھے، کوشش کیتی کرو۔ اور جیڑھا میکوں عزیز آکھے، میں اسے تے ݙو چار جملے جناب دے حوالے کراں کہ کائنات اچ واحد عزاداری مظلوم کربلا ہے۔ میکوں مولا دے پاک ممبر دی قسم ہے، لوگوں کوں پتہ ہی کونی جو مجلس کیا ہے۔ صلہ تاں ملدا ہے ہر کہیں کوں نیت دا۔ ہݨ میکوں تہاݙی نیت دا پتہ کوئی نہیں، لیکن اللہ تے 14 کوں پتہ ہے تہاݙی نیت دا۔ کئی کئی بندے، اڄ گرمی اتنی ہے، میں مجلسیں ہک ݙو ٻئیاں پڑھیاں، بڑی گرمی، انتہا دی گرمی۔ یار، اتنی گرمی دے وچ بندہ گھر چھوڑ آوے، اتھاں گرمی تے سارا ݙینہہ ٻیٹھا رہے، اوکوں کا شے نہ ملسی؟ وت ہک کہیں چھوٹے در تے بندہ ٻیٹھا ہووے تاں او ݙیوے نہ ݙیوے، اوندے موڈ دی ڳالھ ہے۔ وت دروازہ ہی او ہووے جتھوں نبی منگدن۔ او کہیں دا دروازہ ہے؟ او میݙے مولا حسین دا دروازہ۔ تے تساں حسین دی بارگاہ اچ آئے ٻیٹھے ہو نا۔ ٻولو۔ تے شبیر علیہ السلام دے در توں منگو تاں وت خالی نہیں ولیندے۔ عزاداری مظلوم کربلا، میں اوندے اتے مجلس، مجلس تے مجلس پڑھی ہے کئی دفعہ، جو مجلس کیا ہے۔ جیں بندے دی نگاہ میݙے پاسے، میکوں مولا دے پاک ممبر دی قسم ہے، سب توں پہلے بانی مجلس دی اے خوش نصیبی ہے۔ کیڑھی؟ میں ہاں پھوڑی وچ آندے، اے خوش نصیبی ہے۔ صرف پھوڑی، ہݨ پھوڑی دا رزلٹ ݙیکھو، ایندا رزلٹ کیا ہے؟ اتھائیں میں آ ٻہنداں کہیں بندے دے بوہے تے، اساں 2، 4 منٹ ٻہندے ہیں، چاہ دا کپ پیندے ہیں، لڳے ویندے ہیں جی۔ علاقے چ واہ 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 جی۔ او جی شاہ صاحب انہاں کوں لین جی۔ ایویں نہیں آہدے؟ اچھا، علاقے دا کوئی ہک ادھا سیاسی آ ونڄے جی، اتھاں 2 منٹ ٻہہ تھیوے، چاہ چا پیوے تے لڳا ونڄے۔ کیا بات ہے جی۔ بھئی یار، اے بڑا مہمان ہے، مہمان نواز ہے بڑا۔ اے ایݙا وݙا مہمان نواز ہے، میاں ایندے کول ایم پی اے آندے جی۔ توجہ ہے؟ توں میکوں ݙسا، او کیݙا مہمان نواز ہے جیندے کول 14 آون؟ اور اے کنفرم ہے، جیڑھا مجلس کریندے 14 تاں آندے نا۔ اے جیڑھا بانی ہوندا ہے، اے میزبان ہوندا ہے 14 دا۔ جیندے 14 مہمان ہوون، کیا عزت ہے اوندی۔ اور سالانہ مجلس کݙاں کینسل نہ کرو۔ ہݨ بندے اگر روٹین کوں ݙیکھو، بندے تھوڑے ٻیٹھن، تو مجلس نہیں ہے۔ جتھاں مولوی نماز پڑھیندا کھڑے تے پچھوں ست بندے پڑھدے پئے، انہاں نوں پڑھاوے، چھوڑ ݙیوے۔ بھئی مسیت بھریجے تے تاں او باجماعت پڑھاوے، نہیں تاں نہ پڑھاوے۔ نہیں، بندے ست ہن تاں ہی پڑھاوے، پچھوں بندے پنج ہن تاں ہی جماعت کراوے، جماعت تاں جماعت ہے۔ اگر تیرے کول رش نہیں بݨدا تے حویلی نہیں بھریندی، نہ آویں۔ توں تاں پھوڑی وچھا۔ اور وت ݙوجھی ڳالھ اے ہے کہ پھوڑی وچھاوݨ دا مطلب کہ توں 20 ذاکر سݙ تے نامور سݙ تے فلاݨے کوں سݙ، نہیں۔ توں پھوڑی وچھا۔ ناموراں دے محتاج تساں ہیوے، حسین دی اماں محتاج نہیں۔ بی بی the تاں ایہو حکم ہے جو توں پھوڑی وچھا، ختم، ٻئی ڳالھ ہی کونی۔ جیڑھا بندہ سالانہ مجلسیں چھوڑ ݙیندا ہے، تساں چیک کر گھنو اپݨے علاقے اچ۔ میݙا اپݨا علاقہ ہے، میں ڄاݨدا ہاں۔ لیکن میں نہیں ڄاݨدا کناں کناں بنداں نے سالانہ مجلس چھوڑ ݙتی۔ کوئی بندے ہوسن سہی جنہاں چھوڑی ہوسی۔ اور تساں ݙیکھ گھنو، اگر او بندے سوکھے ہوون تاں میں مجرم۔ سئیں، جیڑھا سالانہ مجلس چھوڑ ݙیندے، کݙاں او سوکھا تھیندے ہی نہیں وت۔ تہاکوں پتہ ہوسی، علاقے چ ݙیکھ گھنو۔ ایویں ہوندا یا نہیں؟ او اوکھے کیوں تھی ویندے ہن؟ وجہ کیا ہے؟ ݙساواں؟ میکوں مولا دی قسم ہے، سالانہ مجلس بھاویں کینسل ہی تھی ونڄے نا، وت وی حسین دی اماں راتی اتھائیں آندی۔ تے وت بی بی اتھوں خالی ول ونڄے۔ وت اوندا کے بچݨا ہے؟ بی بی کوں خالی نہ ولایا کر، ہکو ذاکر چا سݙا کر، خالی نہ ولایا کر۔ ہر بندے دا ہک مقصد، اساں یار گھروں ٹردے ہیں، مجلس پڑھدے ہیں، اڳوں ساکوں تھوڑا ٻہوں لالچ ہی ہوندے، چلو تہاݙے نال نہیں کریندے، ٻاہر ویندے تاں نیاز چوکھی گھندے ہیں۔ ساکوں کوئی نہ کوئی لالچ ہوندے، اتنی نیاز ملسی، اتنی ملسی۔ حسین دی اماں کیوں آندی تیݙے بوہے تے؟ بی بی کوں صرف ہکو بی بی the مقصد ہے، میں ونڄ کے شبیر کوں رو آواں۔ میکوں کائنات اچ ہک ماء ݙکھا جیندا پتر دنیا توں ٹر ونڄے تے ہک ہک بوہے تے ونڄ کے مکاݨا جھلے۔ اے مجلس نہیں، اینکوں تاں مجلس آہدن۔ کون غریب ماء ہے؟ بلکہ ماواں تاں ولا ناراض تھیندی ہن۔ ماواں ناراض تھیندی ہن، میݙا پتر دنیا توں ٹر ڳئے، فلاں نہیں آئے، فلاں نہیں آئے، فلاں نہیں آئے۔ حسین دی اماں تیݙے تے ناراض نہیں۔ بی بی آہدی ہے، بس توں پھوڑی وچھا، میں اتھائیں مکاݨ جھلݨ آ ویساں۔ کتنا مقام ہے تیݙا، کتنا درجہ ہے تیݙا۔ میں لکھ واری آکھاں سے، تیݙا درجہ بڑا ہے جو اپݨے درجے کوں سمجھیں تاں۔ سالانہ مجلس کݙہیں کینسل نہ کریں۔ جئیں بندے دی نگاہ میݙے پاسے، میکوں جواب ݙیو، میں تہاکوں ایہو جئیں بانی ݙکھا سڳداں۔ مجلس پیساں نال نہیں تھیندی، مجلس خلوص نال تھیندی۔ بڑے بڑے پیساں والے پئین، پھوڑی نہیں وچھا سڳدے۔ اے جیویں نماز دے بارے ہے، نماز دے بارے ہے، اگر نماز نہیں پڑھی نا، تاں اے نہ سمجھ جو میݙی قضا تھی ڳئی۔ نماز تیں نہیں پڑھی نا، تے نماز رہ ڳئی ہے، تے اے ڳالھ نہ سوچ جو میݙی قضا تھی ڳئی، بلکہ اے سوچ جو میݙے کول غلطی کیڑھی تھئی ہے جو میں اللہ دے سامݨے کھڑووݨ دے لائق ہی نہ رہیا۔ کوئی سݨدے پئے ہو یا نہیں؟ اے واحد عمل ہے عزاداری مظلوم کربلا۔ سوچ ہی نہیں سڳدے جو ایندے بدلے توں کیا ملدا ہے۔ کوئی سݨدے پئے ہو جی؟ اور صرف حسین بادشاہ دی پاک اماں تاں نہیں آندی، سارے آندن۔ ٻولو۔ شام والی سیݨ آندی، جنت البقیع والی آندی۔ کتنا مقام ہے تیݙا۔ عزت مقام ملدے قربانی نال۔ جی، بندے سیاݨے بݨدے ہن، میں 1 روپیہ نہ لاواں تے لوگ میکوں جھکن، میں 1 روپیہ خرچ نہ کراں تے لوگ میݙے تے جان ݙیون۔ کیوں ݙیون؟ پاگل ہی نو۔ میں کہیں نال مخلص نہ ہوواں، میݙے نال ہر کوئی مخلص ہووے۔ واہ بھائی واہ۔ میں کہیں دی تعریف نہ کراں، میݙی ہر کوئی کرے۔ کیوں کرے؟ میں کہیں دی عزت نہ کراں، میݙی ہر کوئی کرے۔ میݙا مولا دا فرمان ہے، مولا علی تے جیڑھا شک کرے، او حرامی ابن حرامی ہے۔ میݙا مولا علی پئے فرمیندن، توں ہر کوں بسم اللہ آکھ، تیکوں ہر کوئی بسم اللہ نہ آکھے، میکوں امام ہی نہ آکھے۔ کوئی جاڳدے پئے ہو یا نہیں؟ جیسا کرو گے ویسا بھرو گے۔ اڄ کہیں کوں لٹائی، کل لٹا ویسیں۔ میں علم گواہ کر کے پیا آہداں۔ کہیں دا حق نہ کھاویں، بھاویں او دھی ہووے۔ متاں توں آکھیں دھی کول کھس کے پتر کوں امیر پیا بݨیندا، امیر نہیں پیا بݨیندا، علم دی قسم ہے، برباد پیا کریندا ہے۔ جیویں جیویں کہیں دا حق ہے، جیڑھے ٻڈھڑے ٻیٹھے ہو، میݙی ڳل میں ہتھ ٻنھ کے آہداں۔ جیڑھے ٻڈھڑے ٻیٹھے ہو نا، تساں، تیݙا حق ہے، جیویں جیویں حصہ آندا ہے، ونڈ تے ختم۔ اڳاں او ڄاݨے، انہاں دا خدا ڄاݨے۔ ٻولو، کہیں دا حق نہ کھاویں۔ جیڑھا 14 دے منݨ والا ہوندا ہے نا، او کہیں دا حق کھاندا نہیں، حق بچیندے۔ جی۔ قربانی، قربانی ݙیسیں تاں عزت مقام ہے۔ ہݨ قربانی جیڑھی ہوندی ہے، او وت اوندے مختلف درجے ہن۔ ہک بندہ جی 2-4 ہزار روپے چا ݙیندے، میں قربانی ݙتی۔ اے 2-4 ہزار دی کیڑھی قربانی؟ ہک بندہ لکھ روپے چا ݙیندے، قربانی ݙیندا۔ ایویں ہوندے جی؟ ہوندی ہے قربانی؟ آخری قربانی ہے جان ݙے ݙیوݨی۔ ایویں ہوندی ہے جی؟ یعنی جان دی پرواہ ہی نہ کرو، 14 دے حوالے کر ݙیو۔ ایہو جیہے بانی کوئی نہیں، ایہو جیہے مجلساں کوئی نہیں تھئیاں۔ لوکاں پتر کوہین، مجلس پڑھائی ہے۔ اے تاں سوکھی ہے جو پیسے جو کڈھ کے تے ݙے چا ݙیوݨی، مجلس پڑھاوݨی چا۔ پتر کوں کوہا کے تے وت پھوڑی وچھاوݨی اوکھی ڳالھ ہے۔ اور او دور گزرے مومنین تے، اور لوکاں پتر ݙتن۔ ایویں ہوندے یا نہیں؟ ساݙے علاقے دا ہے افضل سرائی، اے شادو خان دی بستی، لیہ ڈسٹرکٹ دے وچ بستی شادو خان، اے شاہ پور دروٹے توں سدھا تلے۔ ہݨ وی موجود ہے، میں کوئی 100 سال دی ڳل نہ کھڑا کریندا۔ او آہدن میں مجلس ہوندی ہے 23، 24 ذی القعد کوں مجلس ہوندی ہے۔ 24 ذی القعد کوں، اے جیڑھے ہن جیندی میرے خیال کل پہلی تھی ویسی، 24 ذی القعد کوں مجلس، تے او آہدے 23، 24 دی رات میݙی دھی مر ڳئی۔ سویرے مجلس ہئی جی۔ اگر اے ہݨ مجلس کینسل کرے ہا تاں ایندا حق بݨدا ہئی جی؟ بݨدا ہئی نا حق۔ ہوں کیا کیتا ہے؟ او جیندا ہے ہݨ۔ اس آکھے، شاہ جی، میں اپݨی بیوی کوں آکھے بھئی دھی تاں ہݨ مر ڳئی تے سویرے مجلس ہی ہے۔ ہݨ کل دھی کوں تاں نہیں رووݨا، کل تاں علی دی دھی کوں رووݨا ہے۔ ایندا میت لکاؤ چا۔ بس ہر مجلس کرا گھندے ہیں، جلے آخری ذاکر پڑھسی وت اعلان چا کریسوں بھئی ساݙی فوتگی تھی ڳئی۔ او آہدے شاہ جی صبح تھی ڳئی، مجلس شروع تھی ڳئی، کہیں کوں پتہ ہی کونی جو دھی مر ڳئی۔ ہک کمرے دے وچ اپݨی بیوی کوں آکھیس، میت کلہا نہ ہووے جو توں نال ٻیٹھی رہ۔ وت ٻنہاں ساراں کوں آکھنے، اگر کوئی پچھیسے تاں آکھائے کوئی ڈاکٹر دو ڳئن، طبیعت ٹھیک نہیں۔ مجلس شروع تھی ڳئی، چہرے دے اتے غمی ہے ہی کوئی نہ۔ نیازاں ونڈیندا ودے، لنگر ݙیندا ودے، مجلس تھیندی پئی، ذاکر ٹریندا ودے، کہیں کوں پتہ کونی۔ او آہدے شاہ جی جیڑھے ویلے 4 the time تھیے نا تے آخری ذاکر اٹھے، میݙی بیوی میݙے کول بھڄ کے آ ڳئی، اوں آکھے، دھی تیݙی زندہ تھی ڳئی۔ اے ہݨ میں مجلس پڑھݨ ڳیا اتھاں، میݙے خیال ہے 5 شوال ہئی، اے جیندی اڄ 30 ہے، ایہندی 5 کوں میں اتھاں مجلس ونڄ پڑھی ہے تے او میں اپݨے یاسر کوں میں آکھیا، او میکوں آن ملیا تے میں آکھیا، ایہو ہے افضل سرائی جیندی ڳالھ میں سݨیندا رہندا۔ کوئی سݨدے پئے ہو یا نہیں؟ شبیر علیہ السلام کوں پتہ کوئی نہیں جو میݙی وجہ توں اولاد کوں بھلا کھڑے۔ وت جݙاں اولاد کوں بھلا ݙیسیں، وت حسین تیکوں رووݨ ݙیندے؟ ٻولو۔ ایکوں قربانی آہدن۔ قربانی ݙیسیں تاں تیݙا مقام ہے۔ وت 14 تیں کول پچھسن، ݙس کے چاہیدے؟ کجھ سݨدے پئے ہو یا نہیں؟ قربانی نال عزت مقام ہے نا؟ ٻولو۔ ہے نہیں وے؟ ہݨ تساں میکوں جواب ݙیو، 14 قربانیاں کونی ݙتیاں؟ بڑیاں قربانیاں۔ اور کہیں بندے تے نہیں ݙتیاں، اللہ تے ݙتیاں۔ میݙے 14 کتنیاں قربانیاں ݙتیاں۔ اساں ہک مسیت چا بݨاؤں تاں جھلیندے نے جی، اے میں بݨوائی جی۔ امام کوٹ چا بݨاؤں تاں 100 بندے کوں ݙسیندے، اے میں بݨوائے جی۔ چار پیسے لا کے مسیت امام کوٹ بݨاوݨا سوکھا ہے، توحید دے پچھوں دھیاں رلاوݨیاں اوکھیاں۔ اور دھیاں ہی او جیڑھیاں نانے دے روضے رات کوں ویندیاں ہن۔ میں صدقے تھیواں، ایݙی وݙی پردہ دار۔ فیصل پڑھدا کھڑا ہئی ہݨے تے میں ہک جملہ اپݨے ذہن اچ، ای ہݨ پڑھدا او کھڑا ہئی، اوں تاں نہیں آکھا، میں اپݨے جملے ذہن اچ خود سوچیندا ہی ٻیٹھا، روندا ہی ٻیٹھا۔ میں کیا سوچیندا ٻیٹھا؟ توں ایویں جملہ کوں سوچا کر تاں ذاکر دا محتاج ہی نہ تھیسیں۔ جملے کوئی آکھے ذاکر نا تاں او تاں آکھ ویندے نے۔ توں وتوں کوں سوچا کر ذہن اچ۔ اے پڑھدا پئے نا، ٻچے دا مر ونڄݨا تے ولا بی بی زندہ کیتا ہے۔ پڑھدا کھڑا ہئی نا۔ میں اتھے ذہن اچ ایہو جملہ سوچیندے ٻیٹھم تے روندے ٻیٹھم۔ میں رو رو کے ٻیٹھا آہدا ہامی، اپݨے دل اچ آہدا ٻیٹھا ہامی، جیڑھے مردے زندہ کرن، انہاں کوں پتھر مریندن۔ ایں توں وݙا بندہ کون ہو سڳدا ہے؟ جیڑھے مردہ زندہ، ایویں ہتھ چا کرن تے مردہ زندہ تھی ونڄے، انہاں کوں جھکݨا چاہیدا ہے یا انہاں کوں پتھر مارݨے چاہیدے؟ کیڑھا جرم ہے علی دیاں دھیاں دا؟ میں صدقے تھی پواں۔ بس چلو، ایہو جملہ سامݨے آ ڳئے۔ کوشش کیتی کر، عزاداری مظلوم کربلا کرائی کر۔ ہاں، اگر تیݙے اچ طاقت کوئی نہیں، طریقے ہن، اگر توں پچھیں تاں۔ ہاں، توں نیندر ودا رہویں تاں مرضی تیݙی۔ ضروری نہیں کہ توں اعلان کریں تے ٹینٹ لاویں تے وت سپیکر تے وت ساؤنڈ گھنیں تے وت تیݙی پھوڑی ہے۔ میں ایہو جیہاں مجلسیں گھراں چ پڑھی ہن۔ اے ایویں جیویں کمرے کھڑے ہن، ایویں قطار اچ چار منجے چا کھڑے ہن، اوں پاسوں پردہ دار ٻیٹھے ہن، ایں پاسوں 15، 20 بندے ٻیٹھے ہن، انہاں آکھیا مجلس پڑھو سے۔ نہ کوئی سپیکر ہے، نہ کوئی شور ہے، نہ کوئی ڳالھ ہے۔ اے کوئی مجلس آہدن؟ ہک ذاکر چا سݙ، میکوں نہ سݙ، کوئی علاقے دا چا سݙ۔ لیکن اے عزاداری دا مزہ ݙیکھ۔ تیݙے گھر اچ تبدیلی نہ آوے، میں حسین دا ذاکر ہی نہیں۔ جیں بندے دی نگاہ میݙے پاسے، قربانیاں کتنیاں ہن میݙے مولا دیاں۔ اے کربلا دے میدان اچ جیڑھے صبح توں شام تک کسدے رہن، او علی دا ویڑھا ہئی۔ کوئی نہیں کسدے رہے؟ میکوں مولا دی قسم ہے، ایویں کوئی کسا ہی نہیں جیویں علی دا گھر کوں بے دردی نال کوہندے رہے۔ میکوں ہک، تساں پردہ داراں تک میݙی اگر آواز پہنچدی پئی ہے تو او میکوں جواب، میں کیاں منگݨے، او ہن جو پردہ دار۔ مرد کوں تاں میں آکھ سڳداں میݙے نال ٻول، میکوں جواب ݙے۔ پردہ دار حسین دے غم وچ ویݨ کر سڳدی ہے، چھٹی اس۔ جملہ آکھاں، اے اچا قرآن نہیں پڑھ سڳدیاں، شبیر دے غم وچ اچے ویݨ کر سڳدیاں۔ کہیں مولوی کول پچھ گھنے، میݙی ڳل تے یقین نہ آوی تاں۔ جی ہا، اے قرآن اچا نہ پڑھن جو غیر آواز نہ سݨے۔ لیکن میݙے چھیواں آقا پئے فرمیندن، ساݙے غم وچ ایویں رووے جیویں 11 دی رات چوہٹ پردہ دار رنی۔ چاچا سئیں، میں ایہا ڳل کر کے روندا رہنداں تے میں آہدا رہنداں، کوئی ایݙیاں تاں رنین جو امام اوہا مثال ݙتی ہے جو اونویں رووو۔ پتہ نہیں کیݙیاں رنین۔ میں لکھ واری آکھاں، ݙیکھو مولا کہیں دا نہیں آکھا، مولا فرمائے، اونویں رووو جیویں 11 دی رات ساݙی چوہٹ پردہ دار روندی ہے۔ اللہ ڄاݨے کیہو جیہاں کہرام ہوسی، پتہ نہیں کیویں رنیاں ہوسن علی دیاں دھیاں۔ میں لکھ واری آکھسی، شالا دنیاوی غم اچ کݙاہیں نہ رووو۔ اور زیادہ حسین کوں رنے کرو، میں وعدہ کر کے پیا آہداں، دنیاوی غم اچ نہ رووݨا پوسی آ۔ میں لکھ واری آکھاں، میں مصائب شروع کیتی کھڑاں بس۔ کائنات دی کہیں خوشی چ اتنا سکون کوئی نہیں جتنا حسین دے رووݨ اچ سکون ہے۔ کائنات دے لوگ میلے لواون، خوشیاں کرن، کبڈیاں لواون، مولا دی قسم ہے کوئی سکون نہیں۔ جتنا سکون ہے نا مظلوم دے غم وچ پھوڑی تے ٻہہ کے رووݨ دا۔ اور توں چیک کر کے ݙیکھ، دنیاوی غم وچ روسیں نا، سر کوں درد پئے ویسی، طبیعت بوجھل تھی ویسی۔ امام حسین کوں جتنا روندا ویسیں، بیماریاں مکدیاں ویسن۔ جی، میں لکھ واری آکھسی، جیڑھا بندہ اڄاں تک نہیں رنا، ماتمی عزادارو، بتول دا پورا گھر کس ڳیا۔ میں جیڑھی ڳل پچھدا پیا ہامی، اے میݙیاں پردہ دار ماواں بھیݨاں سمجھسن دھیاں۔ میکوں ہک بھیݨ ݙکھاؤ۔ اللہ نہ کرے، اللہ نہ کرے، اللہ نہ کرے، اگر کہیں بھیݨ دا بھرا مر ونڄے نا، تے بھیݨ آوے، موت حق ہے، جب احمد مرسل نہ رہے تو پھر کون رہے گا؟ موت حق ہے تے کہیں بھیݨ دا بھرا مر ونڄے تو آ ویندی، وت آ کے پیکے ٻہہ ویندی، وت قل خوانی نبھ ویندی ہے، وت چیل ہمی۔ اگر شوہر آکھے جو وت چیلم تے ول آسوں تے گھر کلہے، تاں میں خود اے جملے سݨن۔ بیوی اپݨے شوہر کوں آہدی، وت ٻالاں کوں گھدی ونڄ۔ میں بھرا دے چیلم تاں کتھائیں ہاں۔ میکوں ہک بھیݨ ݙکھا جاں بھرا دفن ہی نہ تھیا ہووے تے بھیݨ کڑیاں پا کے ٹردی پئی ہووے۔ ہائے علی دی دھی، میں لکھ واری صدقے تھیواں، میں لکھ واری قربان تھیواں، ہک علی دی دھی ہے۔ تیݙے خلاف کوئی ڳالھیں کرے تے قربان لڳدے نا؟ شریف بندے دے خلاف کوئی ڳالھ کرے، کہیں تے نہ کیتیاں کر۔ میکوں علماں دی قسم ہے، کہیں تے ڳالھ کرو نا، اوندا دل چریندا ہے۔ ایویں ہوندا ہے۔ ہݨ میں ایں توں وݙی ڳالھ ٻئی کیڑھی ݙساواں تہاکوں جیندے تے تساں ماتم کرو۔ بی بی آہدی، میݙا لٹے پور دا ملاح ٻچڑا، عمر ابن سعد کوں آکھ، اجازت ݙیو، میں لفظ آہدا پیاں، میݙے بھراواں دیاں لاشاں دفن اساں کریندے ہیں۔ ایں جیڑھی ڳل کیتی ہے، پتہ نہیں آسمان ڈٹھا کیوں نہیں۔ اے اڳوں آہدا ہے، لاشاں تاں مسلماناں دیاں دفنیندیاں ہن۔ میں صدقے تھی پوواں، قصور ایہو ہئی جو اے بتول دی دھی ہئی۔ ٻیا کیڑھا قصور ہئی؟ قربان تھی پوواں۔ بھرا ہی مارا ڳیا، کڑیاں ہی پوائیاں نے۔ کڑیاں مولا سجاد گھن آئے۔ گھن مولا سجاد آئے، پوائیاں سئیݨ۔ اے جیڑھا گھن آئے، اے گھن آوݨ ہی سوکھا نہیں۔ میں تیݙا ہاں ݙیکھاں ݙیکھاں، توں کڑیاں چا کے کہیں حویلی چ گھن تاں ونڄ۔ تے وت کتنا حوصلہ علی دی دھی دا، جیڑھی اپݨیاں دھیاں کوں آپ ٻیٹھی پویندی۔ اے جیڑھا کڑیاں چائی ودا ہے، اے مسا برداشت نہیں کریندا۔ جیندے اڳوں کڑیاں آ رکھیس، عادل پیو دی عادلہ دھی ہے۔ ایویں گٹھڑی کھولیس تے بی بی آہدی ہے، پہلے کیکوں پواواں؟ تساں تاں جگر چوں ہائے پئی نکلدی ہے تیݙی نا۔ جݙاں بی بی آکھے، پہلے کیکوں پواواں؟ علی دی دھی ایݙی رنی ہے نا۔ جیڑھے ویلے سب توں پہلے اصغر دی اماں آکھے، بی بی میکوں پوا۔ جیڑھے روندے پئے ہو، روندے پئے ہو، جیڑھے چپ ٻیٹھے ہو، تہاݙے واسطے آکھاں لفظ؟ ہک ہک لفظ کوں سوچا کرو ذرا ذہن اچ۔ جیڑھیاں بھیݨیں ہوندیاں نا، او بھرڄائیاں دے اڳوں بھراواں دا پردہ رکھدیاں۔ کوئی نہیں وی سݨا؟ کوئی نہیں وی سݨا؟ ایویں؟ بھرا اگر غریب ہی ہووے تاں بھیݨ آکھسی، نہیں نہیں، میݙا بھرا ٻہوں وسدا ہئی، بس کہیں دی نظر لڳ ڳئی۔ ٻولو۔ کوئی ڳالھ ہی ہووے تاں بھرڄائیاں کول بھیݨیں لکیندی ہن۔ او بھیݨ کے شے لکاوے جیڑھی آپ کڑیاں ٻیٹھی پویندی ہے۔ کیویں آکھے بھرڄائیاں کوں میݙے بھرا عرشاں دے واسی ہن۔ کمال قبولیت مجلس اچ۔ ایہو مقصد ہوندے جو ہر بندہ رو پووے۔ بس میں ویݨ دے قریب آ ونڄاں۔ رڄ تساں نہیں وے سڳدے۔ اے تاں سوچو نہیں بھئی تساں آکھو اساں رڄوں۔ او تاں قبر اچ ہی رووݨے۔ قبر اچ رووݨے۔ میں کتاب ݙکھا سڳداں جیڑھا میݙی سئیݨ دا محل ہے، حسین بادشاہ دی پاک اماں دا، اوندے وچ امام کوٹ ہے جنت اچ۔ اے مجلس تاں جنت اچ ہی تھیوݨی ہے۔ میں آہدا رہنداں جنت اچ ونڄ کے مسلمان مومن عزادار خوش تھی ویسن۔ او کݙاں خوش تھیندی ہے جیڑھا بھڄدے گھوڑے توں لہندا ٻیٹھا ہے۔ ساریاں بیبیاں کوں کڑیاں میݙی سئیݨ پوائیاں۔ چاچا سئیں کڑیاں پا کھڑیاں، بس ویݨ دے قریب آ ڳیا میں۔ کڑیاں پا کھڑیاں، میݙی سئیݨ رڄ رنی۔ کڑیاں پاتیاں نے، کوئی صف بݨ ڳئی ہے۔ ہݨ کڑیاں پاوݨ دے بعد بی بی کوں پتہ ہی نا، بی بی آکھے ساکوں نیوݨا تے ہنے کوفے۔ بی بی آہدی، سجاد! جی اماں۔ انہاں کوں آکھ ساکوں انہیں گھن ونڄے جن تے لاشاں پئین۔ میں بھرا کوں رووݨا چاہندی ہاں۔ اے آہدے ساݙے کول ٹائم کوئی نہیں۔ علی بادشاہ دی دھی اتھائیں ٻولی ہے۔ بی بی آہدی، میں ایندی محتاج ہاں۔ جݙاں کہ ٹائم کوئی نہیں نا، انوں معصومہ سئیݨ ٻولی ہے، اماں میں بابے دو نہ ویساں۔ بی بی آہدی، میں تیکوں گھن ویساں کہ؟ اماں او جو آہدن ٹائم کوئی نہیں۔ بی بی آہدی، اساں انہاں دے قیدی نہ ہیں۔ اماں کیویں ویسوں؟ بی بی آہدی ہے، میں تیکوں تیݙے اختیارات ݙکھیندی ہاں۔ اماں میݙے کیویں؟ بی بی آہدی ہے، ݙیکھ وال کھول نا۔ اماں میݙے ہتھ ٻدھے ہوئے ہن۔ بی بی آہدی ہے، سر ہلا۔ بی بی سر ہلائے نال زمین ہلی۔ تھوڑا جیہا آواز ودھائے۔ نال زمین ہلی ہے تے شمر تازیانہ چا کے بھڄائے۔ ایویں مولا سجاد دو تازیانہ چا کے بھڄائے تے میݙی سئیݨ جیڑھی بابے نال نہیں ہلیندی نا، ہکل مار کے آہدی، او ٻیا ٹائم ہئی ضرباں مریندا رہے، میں چپ رہی ہاں۔ میݙے ٻچڑے دے نیڑے نہ آویں، قیامت آ ویسی آ۔ اے آہدے، سجاد قیامت آ ڳئی؟ فرمیندن، قیامت صغریٰ ہے۔ کیوں پئے بݨیندے ہو؟ میݙا امام آہدے، رووݨ جو نہیں وے ݙیندے۔ اے آہدے، سجاد قیامت نہ بݨاؤ، ہک ہک ویݨ دی اجازت ہے۔ ہݨ جیڑھے چپ کر ڳئے، ݙسو، بھیݨ ہی ہک ویݨ نال رڄدی ہے؟ ٻولو۔ بھیݨ تاں زندگی تک روندی ہے بھرا کوں، جے تک اوندی زندگی دے ساہ ہوون۔ ٻولو۔ ایویں جݙاں آکھے نا ہک ہک ویݨ دی اجازت، علی دی دھی جیویں سݨدی کھڑی نا، میݙی سئیݨ رڄ رنی۔ بی بی آہدی ہے، واللہ اوئی ٻہوں ہے۔ بی بی آہدی ہے، ونڄ ݙیہدی آں، ݙیکھاں ستا کیویں پئے۔ بی بی آہدی ہے، ونڄ ݙیہدی آں، نماز کیویں پڑھی ہے۔ جی بابا محلوں کر، بی بی اوکھی ٹری، 24 ٹٻاں توں چڑھی ہے تے لتھی۔ آخری ٹٻے دے نال میݙی سئیݨ آ کھڑی۔ رو کے آہدی ہے، سجاد، میکوں بھرا نہیں لبھدا۔ امام آہدے، اماں، انہاں تیراں پتھراں دے تلے تیݙا بھرا ہے۔ میݙی سئیݨ آہدی ہے، تیروں پتھروں ہٹ ونڄو، میں بھرا کوں ملݨا چاہندی ہاں۔ جݙاں بی بی آکھے میں ملݨا چاہندی ہاں، ہݨ جیڑھے بندے روندے پئے ہو، تیر پتھر نیزے اݙݨ لڳ ڳئے۔ وچوں آواز آئی ہے، اوں ویلے آکھئی، لٹی ڳئی۔ آواز آندی اے، اوں ویلے آکھیا جݙاں 9 لکھ پیا مریندا ہئی۔ آہدا ویندا ہئی، مسلمان، میݙیاں بھیݨیں رل ڳئین۔ میں نوکر سئیں، میں لکھ واری آکھاں۔ جی بابا، میں نوکر، میں لکھ واری آکھاں، جیڑھا بندہ اڄاں نہیں رنا، جھولی ودھاؤ بھائی، انتظار مکاواں۔ جھولی دا مطلب ہوندا ہے اپݨی دعائیں ذہن وچ رکھو۔ شبیر علیہ السلام کول منگو، جیڑھیاں کوئی پریشانیاں ہیوے، دعا منگ گھنو، اتھوں ملدا ہے۔ غیرت آلیو، تیر پتھر نیزے اٹھے، پچھوں بھرا دی لاش۔ پہلا ویݨ کر کے آہدی، حسین بھیݨ ملݨ آئی۔ کوئی جواب نہیں آیا۔ ݙوجھا ویݨ کر کے آہدی، ٻول بھیݨ ملݨ آئی۔ کوئی جواب نہیں آیا۔ ہݨ تریجھا ویݨ ایہو جیہاں کیتا ہے، تیݙا دل کیویں نہ ہلے جݙاں زمین ہل ڳئی ہے۔ بی بی آہدی ہے، نہیں جو ہلیندا، میں کوئی سال ٹکݨا ہے۔ بی بی آہدی ہے، شام پئی ویندی ہے، جیندے اوکھے موڑ ہن۔ بی بی آہدی ہے، انہاں بھیݨیں نال ناراض نہیں تھیویندا، جیڑھیاں کڑیاں پئی کھڑیاں ہن۔ بی بی آہدی ہے، میݙو ݙیکھ، چادر لٹائی کھڑی ہاں۔ حوصلے نال بابا، حوصلے نال بابا۔ جی بابا، میں نوکر، میں لکھ واری آکھاں، میں دعا دے قریب، میں نوکر سئیں، شالا دنیاوی غم اچ کݙاہیں نہ روویں۔ اے ہتھ کہیں دے اڳوں نہ بنھݨے پوونی۔ جی بابا، میں نوکر، جیڑھے بندے روندے پئے ہو، بابے وانگوں میں بند پڑھدا ہونداں۔ بابا نیاز حسین شاہ صاحب، میں نوکر، لکھ واری آکھاں، میں لکھ واری۔ بی بی آہدی ہے، نہیں جو ہلیندا، میں کوئی سال ٹکݨا ہے۔ بی بی آہدی ہے، میݙے نال ٻول۔ ماتمی عزادارو، اے صرف بھیݨ بھرا نہیں، اے بھائیوال وی ہن۔ چاچا سئیں، جݙاں بھائیوال کٹھے تھیندن، او حساب ہی کریندن۔ کریندن۔ بی بی آہدی ہے، جنگ مک ڳئی ہے، ݙوہیں بھیݨ بھرا تے چا کروں ہا ویر میزان ہے۔ ساݙا کے بچیا ہے، کیا خرچ تھیا ہے وچ کربل دے میدان۔ شاہ فرمایا، اماں دی ڄائی، تیݙا میں توں ودھ نقصان، میݙا ہک تاں بچ ڳیا ہے، دنیا دے وہ تیݙی نسل دا ختم نشان۔ بس بھئی انتظار ختم۔ میں لکھ واری آکھاں، بی بی آہدی ہے، حسین، جی بھیݨ، مکیندا پیاں بھائی۔ بی بی آہدی ہے، ہک ویݨ دی اجازت ملی۔ اے وی عادل ہے، تے جیندے کول ہی ٻیٹھی او وی عادل ہے۔ کیکوں روواں؟ امام کیا آکھے؟ جنہاں کہنا کیکوں روواں؟ کپے ڳلی چ آواز آئی ہے، غازی کوں رو۔ بی بی آہدی ہے، غازی کوں نہ روندی، میݙا امام آہدے اوکوں رو، جیکوں برقعے چ لکیندی رہی۔ بی بی آہدی ہے، چن اکبر کوں نہ روندی، میݙا امام آہدے اوکوں رو، جیندی ڳنڈھڑی بھڄ کے آئی ہے۔ بی بی آہدی، امیر قاسم کوں نہ روندی، میݙا امام آہدے انہاں کوں رو جیڑھے جاگیر دے ٻاہر ونڄ لتھے ہن۔ بی بی آہدی، انہاں کوں میں نہیں رووݨا، میں رووݨا تاں صرف تیکوں ہے، ٻیا میں کہیں کوں نہیں رووݨا۔ بی بی آہدی، حسین جے کہیں رووݨ ݙتا تاں آخری ساہ تک تیکوں روساں، لیکن توں میݙا بھرا ہے، میں تیݙی بھیݨ ہاں، توں میکوں فیصلہ کر کے ݙسا، میں تیݙا کیڑھا ناں چاواں؟ جوانانِ جنت دا سردار آکھاں، جبرائیل دے پراں تے سمݨ والا آکھاں، مہرِ نبوت دا سوار آکھاں، جنت دا مالک آکھاں۔ بی بی آہدی ہے غریب آکھاں، پردیسی آکھاں، بے وطن آکھاں، ٻچڑا مویا آکھاں۔ بی بی آہدی ہے توں ݙسا میں کیڑھا ویݨ کراں؟ امام آہدے بھیݨ توں ڄاݨدی ہیں، بھرا جیݙے غریب ہوون، بھیݨیں نواب سݙ کے روندی ہن۔ بی بی آہدی ہے میݙو ݙیکھ، نواباں دیاں بھیݨاں انج ہوندی ہن۔ بی بی آہدی ہے کڑیاں پئی کھڑیاں، میری چادر لہہ ڳئی ہے۔ جی بابا میں نوکر۔ بی بی آہدی ہے میݙو ݙیکھ، نواباں دیاں بھیݨاں انج ہوندی ہن۔ ہݨ آخری ویݨ پیا پڑھداں، اتھائیں دعا منگاں۔ جیڑھے بندے روندے پئے، ہک ڳل دا جواب ݙیو تے میں دعا منگاں۔ تساں آپ اکھیں نال ݙٹھا ہوسی کئی دفعہ، میں خود ݙٹھا ہے۔ اگر پیو دنیا توں ٹر ونڄے، بزرگاں دا سایہ سر تے قائم و دائم ہووے، مجلس دا صدقہ، اے جیڑھا ماء پیو ٹر ویندے، پتہ پچھے لڳدے۔ جے کوئی سمجھ نہیں، پیو دنیا توں ٹر ونڄے، میکوں مولا دی قسم، پتر جتھاں وی ہووے جنازے تے آندے، اتھائیں مکیندا پیاں۔ میکوں مولا دی قسم ہے، پتر جتھاں وی ہووے، ملک دے کہیں کونے چ ہووے، جنازے تے آندے، آندے نا۔ میکوں مولا دے پاک منبر دی قسم ہے، میں خود اکھیں نال ݙٹھا ہے۔ پیو دنیا توں ٹر ڳئے، جنازے پڑھݨ دے بعد غیرت آلیاں جنازہ 12، 14 گھنٹے پیا ریہے۔ میں آکھیا دفن کیوں نہیں ہوندا؟ انہاں آکھیا ایں واسطے دفن نہیں ہوندا جو پتر غیر ملک ہے۔ پتر آکھے میں آساں تاں میں اپݨے ہتھیں دفنیساں، میں بابے دا منہ ݙیکھݨا ہے۔ جیڑھے بندے روندے پئے ہو، جیڑھے ہی پتر ہووے، پیو دے جنازے دو آندا ہے۔ منبر دی قسم ہے، پہلا پتر ہے، ناں جیندا سجاد ہے، ڳل اچ طوق ہے، ہتھیں ہتھ کڑیاں، پیریں ٻیڑیاں۔ میݙا مولا لاشاں دے وچوں ٹردا ودا ہے، ہک ہک لاش دو ݙیکھ کے ودا آہدے، میں تے کوئی مقتول او ناراض نہ تھیوے، تہاکوں میں دفنا نہیں سڳدا، میݙے ہتھ پابند ہن او رسیاں وچ، تہاݙیاں لاشاں چا نہیں۔ مالک عبادت قبول فرما، پریشانیاں دور فرما۔ جی بابا۔ او میݙے ہتھ پابند ہن او رسیاں وچ، تہاݙیاں لاشاں چا نہیں سڳدا۔ اڳلا ویݨ کر کے آہدن، میکوں شام غریباں لٹ پئے ڳئی، تہاکوں کفن پوا نہیں سڳدا، تہاکوں چھوڑ کے ٹریا۔ راضی رہے سائیں، مالک قبول فرما، مجلس ہذا قبول فرما۔ جو مریض ہن صحت عطا فرما، جو قیدی ہن رہائی عطا فرما، مومن دے بچے کوں مالک صحت عطا فرما، وقار کوں، ظہیر کوں مالک صحت عطا فرما۔ اچھا، ظفر عباس، ظفر اقبال، ذوالفقار، ظہور، مالک انہاں دے بیٹاں نوں شفا عطا فرما۔ بی بی the عزت دا واسطہ ہے، جتنے مومنین حاضر ٻیٹھے انہاں دے جو پریشانیاں دور فرما۔ بلال حسین بلوچ، مالک انہاں کوں ڈھیر رزق عطا فرماوے، مالک انہاں دے گھراں وچ برکت عطا فرماوے۔ اچھا، طاہر واسطے دعا منگو۔ سئیݨ دی قید دا صدقہ مالک انہاں دے جو بھی بھتیجے ہن، رشتہ دار ہن، مالک رہائی عطا فرماوے۔ ݙیکھو، بندہ منگدا اتھوں ہے جتھوں ملے، یقین ہے ساکوں ملݨے۔ اچھا، سئیݨ دی اجڑی جھولی دے صدقہ بھائی کوں مالک حیاتی والا بیٹا عطا فرماوے۔ ظفر اقبال کوں مالک حیاتی والا پتر عطا فرماوے۔ ریاض حسین کوں مالک حیاتی والا بیٹا عطا فرماوے۔ تنویر حسین کوں مالک حیاتی والا بیٹا۔ بی بی the عزت دا واسطہ۔ ٻیا وی تنویر حسین ہے، مالک انہاں کوں حیاتی والا بیٹا عطا۔ ضمیر حسین کوں مالک حیاتی والا بیٹا عطا فرماوے۔ تمام بانیان دی جتنیاں نیک دعائیں مالک پوریاں فرماوے۔ جتنا خرچ کیتا نے سائیں قبول فرماوے، بی بی انہاں کوں اجر کثیر عطا فرماوے، گھراں چ برکت ہووے، سائیں دا صدقہ منافقین، حاسدین، ظالمین توں مالک محفوظ فرماوے، ذکر دا صدقہ کوئی آوݨ والی تکلیفاں ہن تاں مالک۔ غلام شبیر دا بیٹا بیمار ہے۔ بیمار کربلا دا صدقہ، بیمار مدینہ دا صدقہ، مالک انہاں کوں شفائے کلیہ عطا۔ ٻیا ہک مومن مریض ہے تاں مالک ترس فرماوے۔ جتنے تہاݙے دل وچ دعاواں ہن مالک پوریاں فرماوے۔ بی بی the عزت دا صدقہ مالک عزت عظیم عطا فرماوے۔ وت دعا منگدا پیاں، جملہ مومنین، حاضرین، سارے بانیان دیاں جتنیاں نیک دعائیں پوریاں فرما۔ میرے مالک کہیں دا محتاج نہ کریں میرے مالک۔ آوݨ والیاں تکلیفاں دور فرما۔ سارے وارث دا ظہور فرما، زیارت دے قابل بݨا۔ اللہم صل علی محمد۔ زیارت پڑھ کے ویسو، زیارت۔